السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کرݨے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے، سلامت ہووو، خوش ہووو۔ اڄ تہاکوں اساں مزیدار ویو ݙکھیسوں، انشاءاللہ تساں ساݙے نال رہوݨا ہے۔ جی دوستو، اساں کھݙا مریندے پئے ہیں پینل دے فٹیشن دا، ݙیکھ سڳدے ہو تساں۔ جی دوستو، بجری تے ریت لائی سے، مال بھریسوں، اور ایں کھݙے دے وچ مال پوسی، تساں ساݙے نال رہوݨا ہے۔ جی ویورو، اساں ہݨ مسالہ بݨیندے پئے ہیں، تساں ݙیکھ سڳدے وے۔ دوستو، اساں پینل فٹ کر گھدا ہے۔ ایں جو مال بھرائی تھیسی، تساں ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، اساں پلراں دی بھرائی کریندے پئے ہیں۔ جی ویورو تے دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، بور چلا کھڑا ہے ڈگی دے وچ تے دھاوݨ تے ٻہوں دل کریندا پئے۔ روزے نال پاݨی لئی کھڑے ہیں تے پیاس ہی شدید لڳی کھڑی ہے۔ تساں ݙیکھ سڳدے وے، مزہ کریسی پاݨی، آپاں وی کھڑے ہیں کیویں موٹر لائی کھڑے ہیں۔ ویورو ݙیکھ سڳدے ہو، تہاکوں اساں کتنا پیارا ویو ݙکھیندے پئے ہیں۔ جی ویورو، ݙیکھ سڳدے ہو تساں، جھوٹیاں دھاندیاں پئیاں تے نال بور چلا کھڑا ہے، بڑا انجوائمنٹ کریندے پئن۔ ݙیکھ سڳدے ہو، پاݨی جیڑھا ہے نا، پاݨی ہر چیز دی بقا ہے۔ ݙیکھو تساں، بور جتھاں پاݨی سٹیندا پئے، اتھاں ہی اڳوں ٻیٹھی ہن۔ جی ویورو، اساں پاݨی لئی کھڑے ہیں کݨک کوں۔ میرا خیال ہے آخری یا ہک ہور لڳسی۔ ویورو، اساں پئے ہیں دھاندے ڈگی دے وچ، تریہہ ساکوں ٻہوں لڳ ڳئی ہے روزے نال۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے اینڈ۔ امید ہے تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ سویرے انشاءاللہ ملاقات تھیسی نویں ویڈیو دے نال۔ تساں ساکوں دعاواں یاد رکھݨا ہے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ اللہ حافظ۔